كاب استوديو اير تي في عزو سلامتنا تقبلكم تمسيو زغبركم تعزبتنا ساعات 9 تاخيلو لومي سنبت 21 حسس تدالوه زيناهم سنادون فيلم مالونا كساب فصامم سانا كتصنحو بغبر زعدمن مسخاتكم زصنحن ميكائيل حرقو فلما بقنتو تاتو فيلم بكورونا فيروس تلغيفهم كن كجبر لهم صنحو 9 زيكاتات لهم حاويهم تفانيهم አባላት ዝምብል 35 ዙርያ ሀገራዊ አገልግሎት ጽባሕ ስሩዕ አካዳሚያዊ ትምህርቲ ክጅምሩ እዮም መደበር ፈልሲ ማይ ድማ መደባት ሓምላይ ወፍርያ ብምዕዋዝ እና ዳብርክቶ ትገብር ኣላ ኣብ ዜናታት ወፃኢ ኣብ ልዕሊ ሩስያ ዝጸድቕ ዘሎ ገዳታት ብደረጃ ዓለም ከቢድ ክልላዊ መግቢ ከየስዕብ ተሰጊሩ جابان وتهدروا عقمها نمدفع نويح رحكات زونشف كروز ميسايلات كتوادد ندبا منغستي كولومبيا زت السلام من سلسال انصار عطو كجلة ELN زي كاير سرعدات كوارج محاول حافظ زي زينا فلما حابرتا كامي ستعنا كورونا فيروس ترخيبو ما بزوبا ماكل كنكن كجبر لهم تصنحو 9 زيكاتات حاويهم لومي تفانيهم بز مسيرة الله لغزو بكورونا فيروس ترخفو زيكاتات كساب لومي 10,249 بتحلو 10,38 كابزيهم حاويهم زتفانو 203 بومو زتفريو شومون تدما جنا كنكن زجبر لهم زلوهم ميسرت عنا 21 نحاسة 2022 ناب كالزينا مسنسجرم أبز على الفور حملة ككابيت سمرتهم ناب سواز وردوا عبالات مبل سالسان حمشين زوري هجرا وقلقلوت صباح سرعة كرمات سمرتك جمهوريهم وكليرينا موسيقى دانة زدالو تصاب كرمس قلقرز غير كأوروبي ناي 10 كفلة تمرتهم نمززامن أما بل 35 زوريا هاجراو أقولت قبوم نمفتصامن أبز حلف ور حملة كمل هاجر نفسه وزور تمهره ناي سلستقنا مبعته وتهدرا وتعليم دحر مقسام صباح سروع أكاديمية تمرتك جمريام بعسرنا هالسياب استقبر وقعوا مخفتي عامة تمرتك تشحن عسران كل تشحن عسران سلستان رئيس ممهر كلا درجة بيت تمرت وارساي كالو ممهر رئيسهم قبل هوات حفشوي ملالي مجلسن نحقاقات بيت تمرتي زملكت مبرهن هيبو ممر سما مجلسيو تمهارو أبساوا أبسنحلو حد عمت زمسؤولو علامة بقبو فليتم ملو أدهبهم أبتمهرت بمقبار بقوع فلتت دليبهم نابلع لويت كلا تمرت خصنبرو أبرتي أمكسرحو تلابيو عليتي نتمهارو زلعل أكاديميو نتسنت بمهاب صوت وترى أبو سيد تمرت عبي أستواص أكم زلو تقيسد ما تمهارو بآليتمن ممهرانمن نزوها ومحبريتا بنقحات كتقبرو بمزقار مدبات سبورت وذدرات حفشاو فلتات بهالاوي نتفتات سميناراتن مزاناق مدباتن أكال تمرتاوي نتفتات كم زخونة أبريهو تمهارو أبزهاب ورئيتو ببقوانو زودب سميناراتن أستمرتاتن قنوع مأزن متحزم لعلو سيد كنزهل وتغيسهم عوتات كونم كوصو أبرتعم كم سرحو أرقاقيسام مختل أزازي مأكل سلطنة هقراوي أقلقلت ليتنال كولونيل تمسجن ساميل أبزس معو مزازة مقال أبساوا زتمال إيه محبراوي أقلقلت بمرقاز دليتات تمهارو نمملاس زكايد سعر بمتقاس أبلات 35 زوريا كم زقدموهم زورياتات نصور على محيزهم نزل على أكاديمية بقعات كتوغهو تمحسينو مدبر فلسماي دما عمت متصبو فري تمهارون لمعاتن هزبن زعم مربات مقرابا بمعوات زمسكنا وركتو تقبر كم زلا بيت صحفة حرشاب تنوزوا قليتهم حلافة بيت صحفة من سيم حروتو رايان يرينا بزهابو حابريتا لوم عمت ابطا مدبر لعلي 250 شح فلستات كم تدالوه درون اتي 20 كلتن شح بتمهارو كتكلم كله اتسترفه عب 260 عدتات بدرجاكم انتقالاتن يتكلم زلا ابريهم زي كازي هزبتينو زوبا كاور حطريق صور حسنه ببكبابيو بزودبو وفراتات ماتوت اب 1696 هكتار نحرشا مريتن مقاجاتاتن زالان كترن كم تسرحن حرصوت فرصعروم ابايتا يريو كم زلوم بمتقاس حرصوت اب عقابه تفطراو صقاتات كبابيوم عطوات كخونو تلابيوم مدبر فلسي مايدو معمتاوي كاب 150 شح كساب 300 شح فلستات
እናዳለወት መበቆላን ኣግራብ ኣብ ምስሳን ኣስተዋጽኦ ትገብር ከም ዘላ ካብ ስራሕተኛታታ ዝተረኽበ ሓበሬታ ይነጽር። እታ መደበር ኣብዚ እዋን እዚ ኣብ ወርሓ ጥርን ሰነን 2023 ዝዕደል ፈልስታት ኣብ ምድላው ከም እትርከብ ወኪል ሪና ሓቢሩ። ኣብ ንኡስ ዞባ ፍዓበት ህልው ኩነታት ሕማም ዓሶ ንምድህሳስ ዝዓለመ ሰብ ሞያ ጥዕና ምምሕዳር ንኡስ ዞባን ከባብን ከምኡውን ኣጋር ሓካይም ካልኦት ኣካላትን ዝተሳትፎ ርክብ ብ16 ነሓሰ ተኻይዱ። ኣብቲ ኣብ መደበር ጥዕና ፈልከት ዝተኻይደ ኣኼባ መልከፍቲ ዓሶ ካብ ዓመት ናብ ዓመት እናዛየደን ዝኽሰተሉ ከባቢታት እናሰፍሐን ይመጽእ ከም ዘሎ ብኣብነት ዝተሰነየ መብርሂ ተዋሂቡ። ብመሰረቲ መግለጺ ኣብ ተናቐዲሙ ዓሶ ብብዝሒ ዝረኣየለን ዝነበረ ቃምጨዋን ቅላምትን 9 ሰባት ብሕማም ዓሶ ከም ተለኽፉ ክረጋገጽ እንከሎ በንጻሩ ኣብቲ ከባቢ መልከፍቲ ድሓን ዝነበረ ከባቢታት ፈልከት ቁጽሪ መልከፍቲ 70 ከም ዝበጽሐ ክፍለጥ ተኻኢሉሎም። ዝበዝሑ ካብቶም ዝተለኽፉ ኣብ ልምዳዊ ዕደና ዝተዋፈሩ ከምኡውን ሰበኽ ሳጉማዊ ነባብሮ ዝመርሑ ምዃኖም ዝሓበረ ሓላፊ መደበር ጥዕና ፈልከት ነርስ ጸጋይ ዮሴፍ ኣብተን ቀወምቲ ዓድታት ኣብ ምክልኻል ዓሶ ዘተኮረ ቀጻሊ ጎስጓሳት መደባት ጽሬትን ምዕዳል ናሙስያን ስለ ዝካየድ ተሪኦ መልከፍቲ ከም ዘየላ ረድዩ። ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣብ ንኡስ ዞባ ፍዓበት ነርስ ኣስራት ኣሚነ ቦገኑ ካብ 2019 ብመልከፍቲ ሕማም ዓሶ ዝሓለፈት ህይወት ከም ዘየላ ብምርጋጽ መልከፍቲ ንምግታህ እቲ ቃልሲ ቀጻሊ ስለ ዝኾነ ተራ ኣጋር ሓካይም ክዓዝዝ ኣዘኻኺሩ። ሓላፊት ህዝባዊ ጥዕና መንእሰይ ዲቦራ ተኽለወይኒ ድማ ምልክታት ሕማም ዓሶ ዓይነታት ጣንጡ እቲ ሕማም ዝመሓላለፈሉ ኣገባባት ከምኡ ድማ መድሃኒት ብግቡእ ዘይምውሳድ ዘስዕቡ ሓደጋ ዝምልከት ዝርዝራዊ ሓበሬታ ሂባ። ኣብ መወዳእታ ኣመሓዳር ንኡስ ዞባ ኣፍዓበት ኣቶ ኣሕመድ መሓመድ ኑር ረጀብ ምጥፋእ ሕማም ዓሶ ሓላፍነት ኩሉ ኣካል ሕብረተሰብ ስለ ዝኾነ ቀጻልነት ዘለዎ ሓበራዊ ስራሕ ክካየድ ህዝቢ ኣብ ሰሙን ሓንሳብ ዘካየዱ ዘሎ ናይ ጽሬት ከባቢ ወፈራ ድማ ክቕጽል ጸዊዑ። ተሳተፍቲ ድማ ንጥፈታት ኣከባቢያዊ ጽሬት ከም ዝቕጽሎ ብምርጋጽ ጸረ ጣንጡ መድሃኒት ብቐጻሊ ክንጸግ ኣብ ምክልኻል ዓሶ ተወፋይነት ዝዋስኡ ዘለዉ ኣጋር ሓካይም ደገፍ ኣመሓደርቲ ከባብን ህዝብን ከይፍለዮም ልምዳውያን ዓደንቲ ዝፍሕርዎ ጎዳጉዲ ንምፍራይ ጣንጡ ምቹ ይኸውን ስለ ዘሎ ሕጋዊ ስጉምቲ ክውሰደሉ ዝብልን ካልእን ርእቶታት ኣቕሪቦም። ዜና መስዋእቲ ኣባል ቤት ጽሕፈት ሓለቓ ጠቕላሊ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ገዲም ተጋዳላይ ሌተናል ኮሎኔል ነጸረ ኣብ ደብሩ ሰለሙን ተማሊ 20 ነሓሰ ብመበል 65 ዓመት ዕድሚኡ ብሃንደበታዊ ሕማም ተሰዊኡ። ኣብ ወርሒ ሰነ 1975 ኣብ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተጋዳላይ ነጸረ ኣብ ቅድሚ ናጽነት ኣብ ተዋጋኢ ሰራዊት ክሳብ ደረጃ ኣዛዝ በጠሎኒ ድሕሪ ናጽነት ድማ ብደረጃ ኣዛዝ ብርጌድ ኣብ ዝተፈላለየ ኣሃዱታት ሰራዊት ኣብዚ መወዳእታ እዋን ከዓ ኣብ ቤት ጽሕፈት ሓለቓ ጠቕላሊ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ተመዲቡ ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ። ስውኡ ሌተናል ኮሎኔል ነጸረ ኣብ ደብሩ በዓል ሓዳርን ኣቦ 3 ውሉዳትን እዩ። ስነ ስርዓት ቀብሩ ድማ ሎሚ 21 ነሓሰ ፍርቂ መዓልቲ ኣብ መካነ መቓብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ። ቤት ጽሕፈት ሓለቓ ጠቕላሊ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ብመስዋእቲ ገዲም ተጋዳላይ ሌተናል ኮሎኔል ነጸረ ኣብ ደብሩ ሰለሙን ዝተሰምዖ ምርር ሓዘን ኣገለጸ ንስድራ ቤቱ መቓልስቱን መሳርሕቱን ጽንዓት ይሃብኩም ይብል። ክቡራት ተዓዘብቲ ስዕባ ሃገራዊ ዜናታት ንምክትታልኩም ክቅጽል ደጊመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናውጽለ ክቡራት ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ ሃገራት ምዕራብ ኣብ ልዕሊ ሩስያ ዝገብሮ ዘለዎ ኣገዳታት ብደረጃ ዓለም ከቢድ ቅልውላዊ መግቢ ከስዕብ ከም ዝኽእል ውድብ ሕቡራት ሃገራት ብ20 ነሓሰ ኣጠንቂቖም። ኣብ ሰፊሕ ክፋል ዓለም ተኸሲቱ ዘሎ ሕፅረት ቀረብ መሰረታውያን ጠለባት ህይወት ብሓፈሻ መግቢ ነዳድን ደኹዕን ድማ ብፍላይ ሰዓብናት ናይቲ ኣብ ልዕሊ ሩስያ ዝጸድቕ ዘሎ እገዳታት ምዃኑ ዝገለጸ ዋና ጸሓፊ እቲ ውድብ አንቶኒዮ ጉተረሽ ብተወሳኺ እገዳ ንተወሳኺ ጸገም ከም ዘቃልዓ ገንዚቡ። ኣቋሪጹ ጸንሐ ካብ ወደብ ኦዴሳ ናይ ዩክሬን ብጸሊም ባሕሪ ዝካየድ ሰደድ ስርናይ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት እኳ ዳግማይ እንተጀመረ ሙሉእ ጠለባት ስርናይ ክማላእ ከም ዘይክእል ግና አንቶኒዮ ጉተረሽ ብተወሳኺ ኣረድዩ። ሕፅረት እኽሊ ጥራይ ዘይኮነ ኣብ ሃገራት ኤውሮጳ ተኸሲቱ ዘሎ ናይ ሕፅረት ነዳድን ጋዝን እውን ሰዓብናት ናይቲ ኣብ ልዕሊ ሩስያ ዝጸድቕ ዘሎ ዘይሕጋዊ እገዳታት ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ። እዚ ኣብ መንጎ ሩስያን ሃገራት ምዕራብን ተፈጢሩ ዘሎ ምትፍናን ንዕቤት ቁጠባ ዓለም ብኸቢድ ከይጸልዎ
كيلاتات نايت عودي سقاتهم يقلصون. جابان كم أكال نايتي وتهدروا عامان مدفع كتكايدو تصنحت وفري نوح رحكات زونشف حديش كروز ميسايلات كتوارد مهانا فليطام. أبزوان زياب مسارع مكلخالا 100 كيلومتر زونشف كروز ميسايلات كم زلوز تقص جابان ناب 11 كيلومتر زونشف نممعبالو وطينات سرح كم زلا رديام. اتمدب اب اسيا نعبين زمص زلو وتهدراون صطاون سغات نمكتا حغاز مخانو منستر مكلخال جابان حبيرولو. جابان اب ممعبال صري ميسايلات نفرت وغن ون بعتوب تسرح كم زلا صبصابات يردوم. ابز عام زي لعلي 37 بليون دولار نمكلخال سلع جابان ابز مص عامت ناب لعلي 4 بليون دولار كبن مبالو مدب كم زلو حبيرالا. أمريكا بآسيا بتجبر زلام تتوتاو وتعدراون صطاون كنتات نايتو زوبا ناتلواوط يمصكم زلو بزدما هاغرات آسيا بصلات مكلخال غزيف وفري كغبرا يرايا مهلاون يغلص. بريزيدنت كولومبيا غوستافو بيترو انصار ابلات عطو جيله ELN ككاد صنح سرحيتات كقارص مخون افليطوم. اتو سغمتيا بمونغو منغستن تيعطو حيلن تجميرون زلو ناي سلام توغسون متبع مخانو بريزيدنت بيترو بعسران حاسا حبيروم. اتي بريزيدنت بزوسرو توغسو كريتيون وغنات زحالفه قربا معلتات اب كيوبا قداماي ركب كم زكايدون اتزته كقصل مخانون تغليصلوم. افلما ناي زور حزي قال محلا زفصمه بريزيدنت بيترو مسعطو غجله ELN وعل سلام مختام زخل زته ككايد قرو مخانو مغلاصو يذكر. بزيكازي بريزيدنت بيترو نتغباراو نتنايتي اب 2016 اب مونغو منغس كولومبيان عطو غجله فاركنس تبصح وعل سلام موحس كم زسرح ونغليصي. كولومبيا مس متحلاف عصا فارس تاساسر لعل جبنات كابز رايلان هاغرات دو امريكا. أشحة سرحتنياتات ودبات بريطانيا وسخدومو زن زتمحاشي ناي سرحواهم بمطلاب نشومون تمعالتات زغصل سرحنا مقرات أرما جميروم. إذا أرمازي نتي سرحتنياتات هاقلقلت مقوعزيا بابر مدري ككايرو زغنيو تمساسالي تقاومو سيعبيو زكاير زلوم. سرحتنياتات ودبات بريطانيا زكايرو زلو نسومون زغصل أرما أب نتفتات ودبات عابي عنقفات كفتر كم زغل باقو يهمتالو. إذا كم زيلون كله سرحتنياتات بيت فردي تمرتي حكمنا مدفات حاون كالوت كالاتنون تمساسال أدما كايدو مخانوم يقلصو بمهلاوم هاب لعل منقس بريطانيا كبير صغطي كفتر كم زغل يحبرم. إذا ترقا قام أدماتات عاب لعلي كتوبات هاجر بغليل زيق متتصعنو فتيرو كم زلوهم صابات زردوم. بريطانيا متن زغبابه لعل 10 ميتات كم زبصحه زدما اب لعل سرحتنياتات صغط فتيرو كم زلو اتوم صابات بتوساخ يقلصوم. بريطانيا وقاتات مقبن ساعتن ناوسخي غير بمهلاو اب قدامو 3 وارح ناي 2023 متغز زغبابه لعل 15 ميتات كبصح كم زخليوم كيلاتات قطوبا زومتو زلو. مساغاغر منغست ጫድን ተቃምቲ ጉጅለታትና ሃገራዊ ዕርቅን ምግባር ዝሕግዝ ወዓላት ማል 20 ሓሳብ ከተማ ኢንጀሜና ጀሚሮም ኣብዘን ሰለስተ ሳምንታት ዝቕፅል ዘተ ካብ መንግስቲ ሲቪል ማሕበረሰብ ተቃውምቲ ወገናትን ማሕበረሰብ ንግድን ዝተዋጽኡ ልዕሊ 1400 ተሳተፍቲ ተጋቢዮም ኣለዉ። እዚ ዝርርብ እዚ ሓድሽ ቋም ብምንዳፍ ድሕሪ 18 ዋር ሓፈሻ ምርጫ ንምክያድ ባይታ ዝፈጥር ምዃኑ ክልቲኦም ወገናት ዘለዎም ተስፋ ገሊጾም። በቲ ተበጽሑ ዘሎ ዲፕሎማሲያዊ ገስጋስ ዮሃኑ ዝገለጸ ዋና ጸሓፊው ዶ ሕራት ሃገራት አንቶኒዮ ጉተረሽ መሰጋገር መንግስቲ ጫድን ተቃውምቲ ወገናትን ተረኺቡን ዘሎ ዕድል ክጥቀምሉ ጸዊዑ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብዚ ተጀሚሩ ዘሎ ዝርርብ ዝወሃብ ውሳነ ናይ መወዳእታን ቀያዱን ምዃኑ መሰጋገር መንግስቲ ጫድ ገሊጹ ኣሎ። መሰጋገር መንግስቲ ጫድ 4 ተቃውምቲ ጉጅለታትን ነዚ ናይ ሃገራዊ ዕርቂ ዋዕላ ንምክያድ ብ8 ነሓሰ ኣብ ቀጠር ከም ተሰማምዑ ዝጠቕሱ ጸብጻባት እዚ ዲፕሎማሲያዊ ገስጋስ እዚ ኣብታ ሃገር ተኸሲቱ ንጸንሐ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ክህድእ ከም ዝኽእል ይእምቱ። ይኹን እምበር ክልተ ካብ ቀንዲ ተቃውምቲ ጉጅለታት ነዚ ናይ ሃገራዊ ዕርቂ ዘተ ብምቅዋም ውፅኢት ዝርብ በኣልታ ከይጽሎ ከም ዝሰግዮም ዝግለጽ ዘሎ። ፕሬዚደንት ጫድ ነበር ኢድሪስ ደቢ ኣብ ዝሓለፈ ዓመት አንጻር ዕጡቃት ሓይልታት ኣብ ዝካየድ ዝነበረ ኩናት ድሕሪ ምቕታሉ እታ ሃገር ወዱ ጀነራል ማህማት ኢድሪስ ደቢ ብዝመርሖ ወተሃደራዊ ቤት ምኽሪ ትመሓደር ከም ዘላ ይፍለጥ። ዜና ንምዛማር ሳው ዜና ክደግመልኩም።
بكورونا فيروس تلغيفهم كنكن كجبر لهم صنعت شعة زكاتات حاويهم تفانوا አባላት መበል 35 ዙሪያ ሀገራዊ አገልግሎት ጽባሕ ስሩዕ አካዳሚያዊ ትምህርቲ ክጅምሩ እዮም መደበር ፈልሲ ማይ ድማ መደባት ሓምላይ ወፍሪ ኣብ ምዕዋዝ ዝናድ ኣበርክቶ ትገብር ኣላ ኣብ ዜናታት ወፃኢ ኣብ ልዕሊ ሩስያ ዝጸድቕ ዘሎ እገዳታት ብደረጃ ዓለም ከቢድ ቅሉላዊ መግቢ ከስዕብ ተሰጊሩ ጃፓን ወታደራዊ ዓቕማ ንምድንፋዕ ነዊሕ ርሕቀት ዝውንጨፍ ክሩዝ ሚሳይላት ከተዋድድ መዲባ መንግስቲ ኮሎምቢያ ዘተ ሰላም ንምስልሳል አንጻር ዕጡቕ ጉጅለ ኢኤልኤን ዝካየድ ስርሒታት ክቋረጽ ምዃኑ ሓቢሩ زغبركم تعزبتن لهم شستدالو زينا مستنادو أبزي في الصم سلام كتسالكم عزيزي مسكن وددر تاريخ أو فلتت بويا مبل 24 كفال سيبات تغربي أبو غني سلام